سائين بادشاهه پيا اچن جيپ ۾. ابوالواهه سان، ابوالواهه ٻڌو ٿي؟ سکر مان نڪرندو ٿي. ايڏو نڪرن ٿا سڀ سکر مان ٿا. جيپ تيز پئي هلي، جيپ جي ٽائراڊ نڪري وئي، هينئن جو جيپ ٽپو ڏنو ته سڌو ڌو ابول ۾. ايڏو ابول مٿي وهي پيو جو جيپ، جيپ جي مٿئون جهنگلو، سهڻا هڊ بند هو، هڊ ڪيئن کليو، ماڻهو ڪيئن نڪري آيا، حاجي مير ته اڻ تارو هو، اهو جهنگلي جي مٿئون بيٺو آ، پاڻي هيڏي هوڏي نٿو ڪري. سائين بادشاهه جيئن جيپ هيڏي ٿي ته ڪناري تي ائين اڏي ائين لهي پيا، ائين هٿڙا کنيائون، جيپ نڪتي، او ڪتاب به نڪتا. اڄ به وڃي ٿو تنهنجا ماڻهو شاهدي ڏيندئي، اڙي ڪتاب ته ٻڏڻ کپن، ڪتابن جا اکر ته ڊهڻ کپن، تون رب جي دوستن کي ڇا ٿو سمجهين، جنهن جو رب تنهن جو سڀ، هي انهن جون ڳالهيون آهن، اسان جون ڳالهيون ناهن، اسان کي ته انهن جي صدقي پيرين ٿا پئون. سبحان الله.